اڄ میݙی اپیل ہے آر پی او ملتان چوہدری سہیل گجر کوں ہتھ ٻنھ کے التجا ہے، جیویں تئیں پچھلے سال خون عطیہ کیتا ہاوی، ہݨ وی اوویں خون ݙے کے، ہݨ وی اوویں لوکاں دے وچ جذبہ ݙیوا تے خون دے کیمپ لوا۔ میں نہیں، اکثر پوری دنیا اچ ایجھے خون دے ٻچے موجود ہن۔ تہاݙا حکم چلاوݨ دی دیر ہے، ساݙا علاج وی ممکن ہے، کیوں جو بون میرو ٹرانسپلانٹ تھی ونڄے تاں بالکل۔ آر پی او صاحب ایں میݙی ڳالھ تے غور کریسیں، میں تیݙا شکریہ ادا کریساں۔ اگر توں اے سارا کم کراویں چا، تساں لوگ جیڑھے ہیوے توجہ نہیں ݙیندے، تہاݙے واسطے اے کم مشکل کوئی نہیں۔ تساں حکم جاری کر ݙیو۔ سب توں پہلے کم ایہو کرݨا ہے، انساناں کوں ترجیح ݙیوݨی ہے۔ میݙی منت ہے، میݙا حکم کوئی نہیں، کیوں جو میکوں جیوݨ واسطے روح آہدا ہے۔ میں وݙا افسر نہ لڳ ویساں جیلے ٹھیک تھی۔ میکوں افسر لڳݨ دی ضرورت ہی کوئی۔ میں ٹھیک تھی ونڄاں، سب توں وݙا افسر ہاں۔ میݙی ڳالھ ایہا آر پی او تک پہنچاؤ۔ جیوو ماشاءاللہ۔ والسلام۔